السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، میں ݙوجھی دفعہ ایں مسیت وچ پروگرام واسطے آندا پیاں۔ اڄ تاں ݙیکھ کے بالکل دل خوش تھی ڳئے۔ بہترین مدرسہ بݨائی ٻیٹھے ہو۔ طلباء ماشاءاللہ سامݨے سٹیج تے موجود ہن۔ میرے بھائی، اے قرآن باقی تاں اساں باقی، اے مسیتاں باقی تاں اساں باقی۔ تاں دعا ہے جو اللہ رب العزت، ٹائم مختصر ہے، حضرت تشریف گھن آئن ملتان وچوں، حضرت مولانا قاری محمد حنیف صاحب رحمۃ اللہ علیہ دے صاحبزادے ہن، مولانا طاہر حنیف صاحب۔ انشاءاللہ سݨسو، ایمان تازہ تھیسی۔ 27 والی رات کوں اساں کٹھے ہاسے، ساتھ وال حکم کیتے، میں حضرت پاک مہربانی کرو ساکوں ٹائم ݙیو۔ حضرت تشریف گھن آئے، میں ہݨ ایویں، میکوں ٹائم ݙتا ڳئے 20 منٹ، میں اپݨے 20 منٹ پورے کریساں۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تساں جاڳدے ٻیٹھے ہو نا؟ بے شک۔ جاڳ کے سݨسو۔ نعرۂ تکبیر۔ دعوت ماوت دی؟ ہاں، ہاں، ٻہوں کجھ ہے، ذرا زور دیا لاؤ۔ نعرۂ تکبیر۔ مل ویسی۔ نعرۂ تکبیر۔ تاج و تخت ختم نبوت۔ بلند آواز نال۔ تاج و تخت ختم نبوت۔ شان صحابہ۔ شان صحابہ۔ شان اہل بیت۔ اولیاء اللہ۔ علماء دیوبند۔ نعرۂ تکبیر۔ درود پاک چا پڑھو تے میں نعت شروع کراں۔ بلند آواز نال پڑھو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میکوں قسم سوہݨا۔ اللہ فرمیندے پن اپݨے محبوب کوں، میکوں قسم سوہݨا تیݙے رخ انور دی۔ تیں توں بعد میں قلم تروڑ ݙتے۔ تیݙے حسن جمال دیاں کرناں چوں چن سورج کوں میں جوڑ ݙتے۔ تے جنہاں تیݙے پسینے دی خوشبو سنگھ لئی، انہاں باقی خوشبوآں نوں چھوڑ ݙتے۔ بس اے ڳل مکدی مکا طیب، سائیں حسیناں دا منہ موڑ ݙتے۔ بس اے ڳل مکدی مکا طیب، سائیں حسیناں دا منہ موڑ ݙتے۔ تہاݙی توجہ مہربانی کر کے میݙو ہووے، ان تے نہ ہووے، توجہ کریسو۔ میں پچھیے آسمان دے چن کولوں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں پچھیے آسمان دے چن کولوں، تیکوں کتھوں روشنی ڈھئی اے؟ چن آکھے میں چن آمنہ توں، تھوڑی جھئیں جھلک اے نئی۔ ایندے صدقے ہی میرے رب سوہݨے سوہݨی کائنات بݨائی اے۔ سبحان اللہ۔ طیب احسان ہے رب کیتا، تے حضور دی نعت سݨائی اے۔ بلند آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ طیب احسان ہے رب کیتا، تے حضور دی شان سݨائی اے۔ توجہ کریسو، میں ہک کلام کلام لکھے، اڄ پہلی دفعہ تہاکوں سݨیندا پیاں۔ سبحان اللہ۔ رب سوہݨے محبوب اپݨے کوں اپݨے کول سݙایا۔ سبحان اللہ۔ سارے کوں معراج زمین تے، تیرے میرے نبی کوں معراج عرش تے۔ رب سوہݨے محبوب اپݨے کوں اپݨے کول سݙایا۔ ایجھا شان انوکھا لوگو ہور کسے نہ پایا۔ ہور کسے نہ پایا۔ رب سوہݨے محبوب اپݨے کوں اپݨے کول سݙایا۔ ایجھا شان انوکھا لوگو ہور کسے نہ پایا، ہور کسے نہ پایا۔ پاک جو ہے او ذات خدا دی، راتوں رات لے جاوے۔ پاک جو ہے او ذات خدا دی، راتوں رات لے جاوے۔ محبوب نوں مسجد اقصیٰ عرش معلیٰ سیر کراوے۔ محبوب نوں مسجد اقصیٰ عرش معلیٰ سیر کراوے۔ سبحان الذی اسریٰ بعبدہ، رب فرمایا۔ سبحان اللہ۔ نہیں، تہاݙی سبحان اللہ ڈھلی ہے۔ ٹھیک کیا وہ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایجھا شان انوکھا لوگو ہور کسے نہ پایا، ہور کسے نہ پایا۔ اسماعیل ذبیح اللہ تے موسیٰ دوست خدا دا۔ توجہ۔ اسماعیل ذبیح اللہ تے موسیٰ دوست خدا دا۔ صف وچ شامل یوسف یونس پاک نبی دا ݙاݙا۔ سبحان اللہ۔ او صف وچ شامل یوسف یونس پاک نبی دا ݙاݙا۔ ہتھ پکڑ کے جبرائیل امین مصلے تے کھڑایا۔ سبحان اللہ۔ آکھو یار سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہتھ پکڑ کے جبرائیل امین مصلے تے کھڑایا۔ ایجھا شان انوکھا لوگو ہور کسے نہ۔ سبحان اللہ۔ آکھو، آکھو، ہور کسے نہ پایا، ہور کسے نہ پایا۔ بڑی پیاری ڳالھ تے عقیدے دی ڳالھ۔ مسجد اقصیٰ وچ لوگو، اڄ انبیاء سب موجود ہن۔ سبحان۔ مسجد اقصیٰ وچ لوگو، اڄ انبیاء سب موجود ہن۔ صرف روحاں نہیں بلکہ سمجھو انبیاء دے پاک وجود ہن۔ سبحان اللہ۔ صرف روحاں نہیں بلکہ سمجھو انبیاء دے پاک وجود ہن۔ تہوں تاں رب محبوب نوں امامت دا تاج پوایا۔ نہیں، ٹھیک کیا بولو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ نماز روح دی بھی ہے، جسم دی بھی ہے، سارے انبیاء کٹھے ہن۔ کوئی آہدے آدم علیہ السلام نماز پڑھیسی، اللہ فرمائے، نہ، نہ، جتھاں میرا محبوب موجود ہووے، کوئی نبی مصلے تے نہیں آ سکدا۔ آکھو ذرا سبحان اللہ۔ رب سوہݨے محبوب اپݨے کوں اپݨے کول سݙایا۔ ایجھا شان انوکھا لوگو ہور کسے نہ پایا۔ رب آکھے میں کول نبی دے نہ اچی الاوݨ ݙیساں۔ سبحان اللہ۔ اللہ تہاکوں مکے مدینے گھن ونڄے۔ آمین۔ جیڑھا زور دی آکھسی، ایں سال ویسی۔ آمین۔ جیڑھا آہستہ آکھسی، اڳلے سال۔ مطلب تساں ہݨ ایں سال والے وی ہیوے تے اڳلے سال والے۔ آکھو سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم دے روضے تے آیات لکھی ہوئی ہے۔ توجہ کریسو، میں قرآن ٻیٹھا پڑھدا، قرآن دا ترجمہ کریندا، ذرا چیک کے آکھو سبحان اللہ۔ رب آکھے میں کول نبی دے نہ اچی الاوݨ ݙیساں، جے کوئی ڄاݨ کے الویسی اعمال میں ضائع کر ݙیساں۔ سبحان اللہ۔ جے کوئی ڄاݨ کے الویسی اعمال میں ضائع کر ݙیساں۔ لا ترفعوا اصواتکم، قرآن دے وچ ہے آیا۔ بلند آواز نال سبحان اللہ۔ اللہ تیکوں مکے مدینے گھن ونڄے۔ سبحان اللہ۔ جیڑھے ڳئے انہاں کوں معلوم ہے جو اتھاں وی سلام آرام نال پڑھݨ پوندے، زور دی نہیں پڑھݨ ݙیندے، جو حضور آرام پئے فرمیندے۔ آکھو سبحان اللہ۔ رب آکھے میں کول نبی دے نہ اچی الاوݨ ݙیساں، جے کوئی ڄاݨ کے الویسی اعمال میں ضائع کر ݙیساں، جے کوئی میں ضائع کر ݙیساں۔ لا ترفعوا اصواتکم، قرآن دے وچ ہے آیا۔ ایجھا شان انوکھا لوگو، ہور کسے نہ پایا۔ آپ اچا۔ سبحان اللہ۔ ہور کسے نہ پایا، ہور کسے نہ پایا۔ رب سوہݨے محبوب اپݨے کوں اپݨے کول سݙایا۔ ایجھا شان ہے۔ ہݨ عقیدہ ہے ساݙا، ایمان ہے، میرے نبی دا روضہ جنت توں اعلیٰ ہے۔ جیندا جیندا ایمان تے عقیدہ ہے، ہاتھ بلند کر کے آکھو، بے شک۔ بے شک۔ میرا نبی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم، صدیق اکبر، فاروق اعظم جنت اچ ستے پئن۔ آکھو بے شک۔ بے شک۔ جنت اچ آرام پئے کریندن۔ میں اتھاں اے ڳالھ آکھݨا چاہناں، جنت اچ زندے ہووݨے، مردے کوئی نہیں ہووݨا، اے زندہ ہن۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنت توں ودھ گنبد خضرا، جتھ مدنی دی ذات ہے۔ سبحان اللہ۔ جنت توں ودھ گنبد خضرا، جتھ مدنی دی ذات ہے۔ من صدیق عمر تے سوہݨے سائیں دی پاک حیات ہے۔ سبحان اللہ۔ من صدیق عمر تے سوہݨے سائیں دی پاک حیات ہے۔ اے سارے ہن جنتی۔ سبحان اللہ۔ بلند آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہیں، اے سارے ہیں زندہ، ایویں ویری شور مچایا۔ سبحان اللہ۔ آکھو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے سارے ہیں زندہ، ایویں ویری شور مچایا۔ ایجھا شان انوکھا لوگو۔ سبحان اللہ۔ ایجھا شان انوکھا لوگو، ہور کسے نہ پایا، ہور کسے نہ پایا۔ رب سوہݨے محبوب اپݨے کوں اپݨے کول سݙایا۔ ایجھا شان انوکھا لوگو، ہور کسے نہ پایا۔ ٹھیک ہے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ آخری ڳالھ پیا کریناں میں، تے میں عقیدے دی ڳالھ پیا کریناں، حضور مدینے اچ ہن، مکے کوئے نہیں۔ ایویں ہے نا؟ سبحان۔ حضور روضہ رسول اللہ اچ آرام پئے کریندن، مکے کوئے نہیں۔ میں ایہہ ڳالھ کرݨا چاہناں جو حضور معراج والی رات اللہ کول ہن، زمین تے کوئے نن۔ اللہ ݙساوݨا چاہندے کیا؟ واقعہ معراج والا بس ساری حقیقت کھولے۔ توجہ۔ آکھو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میری پوری نعت دا خلاصہ ایں ٻول اچ ہی ویندا۔ ٹھیک ہے، آکھو سبحان اللہ۔ ݙیکھو، حضور صلی اللہ علیہ وسلم اگر ہر جا تے حاضر ناظر ہووے نا، موجود ہووے نا، تاں کیا خیال ہے اللہ اپݨے کول سݙاوے؟ اللہ ݙسائے جو حضور جیڑھی رات میݙے کول ہا، تہاݙے کول کائنا۔ میں ایہہ ڳالھ کیتی ہے، واقعہ معراج والا بس ساری حقیقت کھولے، مک ڳئے حاضر ناظر دے سب طیب جھڳڑے رولے، مک ڳئے۔ ٹھیک ہے، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ بلند آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ واقعہ معراج والا بس ساری حقیقت کھولے، مک ڳئے حاضر ناظر دے سب طیب جھڳڑے رولے۔ سبحان اللہ۔ جے سوہݨا موجود ہئی پہلے، توجہ، توجہ۔ سبحان اللہ۔ حضرت دی نشانی آ ڳئی جو حضرت رفیق سفر آ ڳئے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ کیونکہ ٹائم مختصر ہے، ہووے تاں میں تہاکوں شان صحابہ ہی سݨاواں۔ سبحان اللہ۔ کیونکہ حضرت والا سفر کرݨے رات دا۔ بے شک۔ بیان وی حضرت دا سݨنے، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت بیان سݨیسن، انشاءاللہ تہاکوں رڄیسن۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تقریر نال۔ آکھو سبحان اللہ۔ واقعہ معراج والا بس ساری حقیقت کھولے، مک ڳئے حاضر ناظر دے سب طیب جھڳڑے رولے۔ جے سوہݨا موجود ہئی پہلے، وت رب کیوں سݙوایا؟ آکھو، آکھو، آکھو سبحان اللہ۔ واقعہ، میں عقیدہ بیٹھا بیان، میں نظریاتی نعت خوان ہاں، عقیدہ وی ݙسیناں، آکھو سبحان اللہ۔ واقعہ معراج والا بس ساری حقیقت کھولے، مک ڳئے حاضر ناظر دے سب طیب جھڳڑے رولے۔ مک ڳئے حاضر ناظر دے سب طیب جھڳڑے رولے۔ جے سوہݨا موجود ہئی پہلے، وت رب کیوں سݙوایا؟ جیڑھا ہر جا تے موجود ہووے، ولا اوکوں سݙاوݨ دی ضرورت نہیں ہوندی۔ اللہ معراج والی رات ݙسا ݙتے، میرے اے لوگو، میرا نبی ہر جا تے موجود نہیں۔ اے میݙے کول آ جنور، تہاݙے کول کائے نہیں۔ آکھو سبحان اللہ۔ واقعہ اے معراج والا بس ساری حقیقت کھولے۔ مک ڳئے حاضر ناظر دے سب طیب جھڳڑے رولے۔ جے سوہݨا موجود ہئی پہلے وت رب کیوں سݙوایا؟ جے سوہݨا موجود ہئی پہلے وت رب کیوں سݙوایا؟ ایجھا شان انوکھا لوکو ہور کسے نہ، او ہور کسے نہ پایا۔ رب سوہݨے محبوب اپݨے کوں اپݨے کول سݙایا۔ ایجھا شان انوکھا لوکو ہور کسے نہ پایا۔